رات محرم دی تے شالا دمدی مول نہ دمے، دکھ درد بھراواں دے کیتے، شالا قائم شیر نہ۔ ادوں حسین زینب دیاں کوکاں سݨ کے تے خیمے کائی مستور نہ سمے۔ پنجتن دی پیاری کئی کئی واری بیٹھی ڳل بھرا دا۔ امام حسین بادشاہ بھیݨ دے خیمے آئے۔ بھیݨ بھرا دی آخری رات۔ فرمیندے پئن اڄ عالیہ غازی زندہ ہئی۔ تے جے آکھے وطن پڄاواں، تے جے آکھے میں درداں ماری پیاں سارا حال۔ سیدہ دا کل دیگر ویلے میں وی کُس ونڄݨے، اتھے ظلم دیاں دریاواں۔ ول انج نہ آکھیں طوفان دے وچ میں نے ݙتا لوڑھ۔ سبحان۔ میں نے ݙتا لوڑھ بھرا۔ میری سیݨ فرمیندی پئی، حسین بھرا، توں وی کوئی اپݨا حبیب سݙ۔ امام حسین بادشاہ فرمیندے پئے، ٹھیک ہے بھیݨ، توں جے حبیب آہدی تے میں حبیب ہی سݙیناں۔ امام حسین بادشاہ حبیب ابن مظہر نوں خط لکھا، حبیب آیا، ہک خط لکھا جناب حسین بادشاہ، بصرے سعید نامی شخص ہا، او سیداں دا مرید ہا۔ خط لکھیا نا، تے خط تے میری سیݨ دستخط۔ میری سیݨ خط تے دستخط کیتے۔ جناب جون فرمیندے پئن، مولا، کیا میری شہادت نہیں تہاݙے نال؟